اساں چڑھدے پئے، چڑھدے پئے۔ پر بڑا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، تساں دے یوٹیوب چینل حسین دنیا۔ ٹائم تقریباً 8 دا تھیندا پئے۔ اساں ہݨ کیڑھی جا تے ویندے پئے، تساں مکمل اسے نال ویڈیو تے رہوݨے۔ تے اڄ دکان شکان سب چیز بند۔ دوستو، اساں تہاکوں ݙسایا ہے، اساں کیڑھی جا تے ویندے پئے، تہاکوں ݙسیندے۔ کایاں شایاں چائی ویندے۔ اساں ویندے پئے اپݨے دمانی علاقے دمان تے۔ اتھاں کیا کرݨے، ہک چھت پٹݨی ہے کوٹھے دی۔ تے اوندا سامان چا کے اپݨے کیڑھی یاد نہیں ہونے۔ پتہ نہیں، نہر۔ نہر۔ اے حاج صاحب اڳلے دی چلو یار۔ اے جو ساݙا ڈرائیور ہے۔ اے جو ڈرائیور ساݙا ہے نا۔ اے ڈرائیور ہے، خدا دا عذاب ہے۔ ہے خدا حالت ہے، پورے، پورے مطلب منڈو منڈ ہے ڈرائیور صاحب۔ اڄ دی ویڈیو بہت ہی مزیدار تھیوݨ والی ہے، ویڈیو اینڈ تائیں ضرور ݙکھائے۔ اڄ دی ویڈیو ݙیکھ کے اگر تہاکوں مزہ نہ آئے تو میرے چینل کو سبسکرائب نہیں کرنا۔ جتھاں تہاکوں اساں ݙسایا ہے، اساں اتھاں پہنچ آئے ہیں۔ تے اے ساݙے والد صاحب دے ہتھ دے سارے کمرے ہن۔ اللہ پاک انہاں کوں جنت ݙیوے۔ تے تہاکوں ݙکھیندے ڳئن۔ اے ݙیہدے پئے وے چھت بالکل پٹیج ڳئی ساری۔ اتھاں سارا سامان رکھدے ہن۔ ݙیہدے پئے وے۔ اے اساں تاں کیا کیا پڑھݨی، اساں تہاکوں ݙسیندے ہیں۔ تے اے تہاکوں سلھیں ݙسدیاں کھڑین ساریاں۔ اے اساں ڈھواوݨین تلے تے ساریاں چاوݨین گھر۔ تے ولا اے چھت بالکل پٹیج ڳئی، ایندا کوئی سامان ہی چا ڳئے سارا۔ تے ایندا سامان کشے کائنی۔ ایندا ایہو ہکو ٹوٹا جیڑھا سامݨے تہاݙے ݙیہدے پئے وے تھمبا، ایہو بچیا کھڑے خالی۔ ٻیا ساݙا اے کمرہ ہے، ایندی چھت اساں پٹݨی ہے۔ ایندے وچ کیا کیا پئی ہے؟ ہاں، ہاں، پروگرام تاں ہے۔ ایندی چھت پٹݨی ہے۔ اے سارا سامان پئے، بھوں شوں۔ اے کیندے ہن؟ ہاں؟ کیا پتہ اے کون رکھی پئے اتھاں۔ تے اے سارا سامان ݙیہدے پئے وے، ایں سائیڈ تے بھوں پئے، تے ایں سائیڈ تے چھت سڄی ترٹی کھڑی ہے، تے ولا اوں سائیڈ تے وی سامݨے اتھاں ترٹی کھڑی ہے، بھائی کڑی چھکیندا پئے۔ تے اے سارا اساں سامان پٹݨے، چھکݨے، چاوݨے۔ کڑی ڈھٹھی آئی، ہتھ لائے، بالکل ڳلی کھڑی آئی نا۔ تے ݙو اے تھمبے۔ تھمبے، کھمبے۔ کھمبے۔ کیا چیز ہے؟ اے چاوݨے۔ بھائی او گوری اتھاں سارا سامان رکھدے ہن۔ تے اے ݙیکھو، اے بݨی ہوئی۔ اتھاں سارا سامان رکھدے ہن۔ ہݨ تاں بالکل خالی پئی، ہک آئی پرچی پئی، پتہ نہیں۔ ویڈیو بݨاوݨ کون ہے؟ ساݙا چھوہر چڑھ ڳیا، لڳا ودے۔ تے بھائی ہݨ چڑھدے پئن، اتھاں چھت پٹیندے پئن۔ مسات پرو چونڈ کولو پٹوں۔ اساں چڑھدے پئے، چڑھدے پئے۔ ساݙا بندہ لڳا کھڑے، سلھیں ڈھویندا پئے۔ بس کندھ نہیں ڈھاندی نال۔ ہیں رمضی؟ اے مشکل جا ݙیکھ، میں وی ویندا پیاں۔ ساݙے کوٹھے اچ ایہو سامان پیا ہئی۔ ظالما ڈھاسے تلے ڈھانے چڑھ ڳئی۔ ہائے ہائے۔ یادگار ݙیکھو۔ آہستہ وے آہستہ۔ مسات آہستہ۔ اوں ویلے ٻہوں پراݨے دور دیاں، اوں ویلے اساں چھتیں تے اے چیزاں رکھدے سے، کڑیاں کاٹھیاں جاں۔ ہݨ تاں آ ڳیا اڄ کل دور ٹی آر گارڈر۔ اے ݙیکھ ہݨ پتہ نہیں کیا چیز ہے، ڳل ڳئی بالکل فارغ تھی پئی ہے۔ دروازہ ہی ہک ترٹ ڳئے۔ ظالمو بھڄو، 2 منٹ ویڈیو بݨدی پئی، ݙیو ݙے۔ میری تھکی ناس تھی ڳئی، میں بݨا بݨا۔ رمضی جلدی جلدی کم 2 منٹ کر تاں۔ او رمضی، جلدی جلدی 2 منٹ کم کر۔ جلدی جلدی، توں جلدی جلدی کہہ مار، بھڄ میں۔ ہاں، فل سپیڈ والا۔ قسم میرے سوہݨے لڳسو۔ ہاں۔ ایں تھمبنیل دا سفر کرانے پئے ہیں۔ شاباش اے، جلدی کریں۔ اے ڈھٹھا تاں نہ ویسی بھائی۔ ہاں، بس۔ کلیئر۔ Clear, clear. چھکو، چھکو، شاباش۔ ایویں اللہ کرے، ڈھاؤ پار ونڄو تے میری ویڈیو فار you تے۔ ٻچہ توں ہی نکما کر، اپݨا کم کر۔ اپݨی شکل دا کترا ݙکھاؤ انہاں کوں۔ شکل نہیں ݙکھاوݨ دی۔ میری شکل ݙکھاوݨ دی نہیں۔ اے عارفہ ویڈیو ضرور ݙیہدا پیا ہوسی تیری۔ تیری شکل ہے تے بالکل ݙیکھݨ دی نہیں۔ اکثر کلیئر کیتی کھڑے، تھوڑی جیہاں ہلے اے بچی ودی ہے۔ اتوں ݙو لڳے پئن، میں تلوں سامان چیندا وداں۔ شکل ݙیہدے پئے۔ ہاں حسین، ہاں، لڳو، لڳو۔ اے وچ کاٹھی نہ سٹ، ولا ہیٹھوں آپ ہی چاوݨی نہیں۔ اگر وچ سٹ تاں سائیڈ ہے کوئی۔ اے اتوں تاں پݨا ہٹا نا۔ ݙیکھ، کتنا لوگ محنتاں کر کر، مطلب، ہک منٹ زیان کرانے۔ جی ہاں سر۔ اے ابو جان دے سر۔ ہݨ تساں بݨیسو کمرے تے پتہ لڳسی۔ جی سائیں جی۔ ابو جان دے ایویں جو کریندے پئے وے۔ ہݨ تساں بݨیسو پتہ لڳسی۔ ہائے۔ ویوریں، اگر تساں چاہ پیوݨی تے آ ونڄو، ݙیکھ اساں چاہ چیندے پئے، پیندے پئے، اگر تساں پیوݨی۔ اساں نسے پیندے۔ نیوے پیندے تے ڈھاسیں حسنین، ڈھاسیں۔ خدا دا۔ چڑھیے، چڑھیے۔ اے، اے، نو، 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 نو۔ اے وݙے یوٹیوبر بڑا۔ ہک ڈھائے ڳئے، ہݨ ٻیا چڑھدا پئے، ݙیکھ اوندا ݙیہدے۔ چل مسا چڑھیے۔ اے جا ٻہوں مشکل ہے۔ بسم اللہ، اے میکوں استاد لڳدے، اگر چڑھ ڳیا تاں۔ چل مسات۔ دھکا ݙے۔ ہاں، اے چڑھ ڳئے جوان۔ چل حسنین، توں ونڄ۔ ہݨ وݙا یوٹیوبر بݨدا پئے۔ بس چھوڑ، ہݨ چڑھ ڳیا۔ چڑھ ڳیا۔ ہݨ میں بچ ڳیا ہکو۔ کم ختم۔ اݙو پرلی چھت۔ کئی ہا ݙے۔ اور تے ݙکھا کئی۔ مسات۔ مبارک ہووے۔ قسمے۔ نہ، نہ۔ آرام نال وے۔ بھائی وی ہوندے نا۔ کئی ترٹی تے نہیں ڳئی؟ تیر لڳا کھڑے۔ تیر۔ اے ہر شے کوں تیر لڳدا رہندے، ہاں دا۔ اوئے، اوئے۔ اے سارا چھت دا مال ہے۔ مال ہے۔ مٹیریل جیڑھا اتے آئی چھت ہے، سارا کچا آئی۔ ہݨ ایں جا تے ارادہ ہے موٹر سائیکل دے پرو ہک پکا کمرہ تے اے سامݨے سائیڈ نال ساری دیوار۔ صحیح ہے۔ چلو بھڳاؤ، میں ہٹیا کھڑا۔ ہاں، چلو۔ چلو بھڳاؤ۔ انج کر کے، انج۔ دھیان ایویں مت سا، او، او، ہاں، ہاں۔ شاباش، اے ٹوکلو چا کے ݙے، چاواں ولا۔ چاواں ولا ہک دفعہ۔ چکیں۔ ہاں، ڈھاندا پئے، ڈھاندا پئے۔ ایویں پراں ونڄݨ ݙے مسات، دھکا ݙے۔ تھولا جیہاں بچ ڳئے، چل۔ نہیں ڈھویندا تیکوں۔ توں سائیڈ تے تھی کرنا۔ کون میں ہیٹھوں آویساں۔ تیر ایݙا مضبوط کیوں ہے؟ تیر۔ اے چل ݙے دھکا۔ مسات ہاں۔ توں اے ہک میں چلنا، توں لا جھل کھڑی، میں سائیڈ تے ہٹنا، پیچھے ہیٹھ تے۔ ہاں، ہاں، چلو۔ میں نہ میں چل۔ ہاں۔ کھڑ۔ شاباش۔ ہاں۔ مسات تھولا جیہا زور لا، تھولا جیہا، ہاں۔ بس، بس، آئے، آئے، آئے۔ اے پکا ہے بھائی۔ فائنلی چھت کلیئر، ݙوہیں ڈھویج ڳئن۔ ہݨ خالی اتھاں سلیں کھڑن، ایوے ڈھواوݨے۔ ولا رشکہ آندا پئے، اوندے تے لݙیندے سارا مال۔ سارا نہیں لݙے۔ ہاں، کتنا؟ اچھا، کجھ لݙیسوں سہی۔ صحیح ہے۔ ایوے سلیں اساں کلیئر کرݨے۔ بھائی جان لڳے ٻیٹھن۔ نہیں ٹائم لڳدا، نہیں ٹائم لڳدا۔ کیوں؟ لڳدا ٹائم، بھلا اساں فجر اتے چڑھ، صبح تے ہیٹھ لاسوں۔ نہ، نہ، اڄ کلیئر کرݨے، اڄ کلیئر کرݨے۔ ہر شے بݨیسوں، جڑیسوں۔ ہاں، کیݙا خوبصورت ڈیزائن ہے، واہ۔ واہ، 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 واہ۔ ہائے، ہائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مسات کیویں میرے ابو جان ہوئے، میں آکھے میرے ہاں بے ہوش تھیندا پئے۔ ابو جان دے ہتھ لڳے۔ اوئے ہوئے، میں آکھے بس نہ چاویں ولا۔ توں تے ہیویں او ٹماٹر۔ بس رشکہ آ ڳئے، ہݨ ݙیکھ رشکے تے لݙیندے پئے ہیں۔ کجھ لݙی کھڑے تے ٻیا کجھ اوݙے گڈو بھائی ہوݨی پروں چائی آندن۔ چاؤ جلدی جلدی، شاباش۔ آرام نال، آرام نال، آرام نال، ہاں۔ آ ڳئی، آ ڳئی۔ چاوا، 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 اتھائیں آدھی چا، اتھائیں، اتھائیں۔ ایݙو پروں کولوں آنو، بس۔ آرام نال بھرا، آرام نال، آرام نال، آہستہ، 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 اتھائیں ڈلا چیسی، میکوں پتہ ہے، آگا چیسی، اے! وسدا رہویں آرام نال۔ کمال ہے یار تیݙی۔ آرام نال، آرام نال، بالکل واہ۔ استاد۔ بس ہݨ رشکے دی وسوں کیتی ٻیٹھے ہیں۔ پلیٹاں کھا ڳئے، کلچ پلیٹاں۔ کیویں مسات؟ ہݨ او آندے پئن تے نیندن۔ ولا مستری کوئی اثر ویندن یا نیندن، کوئی پتہ نہیں۔ ہݨ پروں نکتھے آندن تے نیندے۔ تو کہ ماحول ݙسدا پیا ہوسی سارا، رشکے کوں گھیل کے گھن آئے، بالکل خراب ہئی۔ سامݨے او ݙیکھ پچھوں توں ݙسدا کھڑا ہوسی رشکہ۔ ہݨ سارے سنگتی دوست ویندے پئن، او سامݨے توں بور ݙسدا کھڑا ہوسی اتھاں، تے اتھاں کوئی شکل بݨیندے، ساری ریت دھوڑ تے بھریے ودے، ݙیکھ شکل ݙکھیندے، سارے وال شال بھریے ودن۔ تے ہݨ ویندے پئے بور تے کوئی ہتھ منہ دھوندے۔ بہاراں وے ہکو چنڳا توں لڳدا ہیں۔ فائنلی اساں بور تے پہنچ آئے ہیں۔ ہݨ ہک بور تے پہنچ آئے ہیں۔ سارا تہاکوں بور دا گݙی لڳی کھڑی ہے۔ اے پچھوں موٹر کوں بھرکیندی کھڑی ہے۔ تے ایݙو ݙیکھ پاݨی تہاکوں پاݨی نکلدا پئے۔ اے ݙیکھ شام the time جیڑھے تھی ونڄے گݙی لا ݙیندن، فجر دے ٹائم اے سارے سولر تہاکوں ݙسدے پئے ہوسن۔ ایہے موٹر چلیندن۔ بس شام the time اے لا ݙیندن گݙی، کیونکہ ݙو گݙیاں چلی کھڑن۔ ݙو گݙی لڳی کھڑی ہے تے نال موسم بہار ہے۔ میں کہ ݙکھا ݙینا دوستاں کوں، آواز بالکل میری وجہ سے گھٹ آندے پئے، گݙی دا بہت زیادہ شور ہے۔ گانا اتے لڳا کھڑے تے گانا بڑا مزے دا، میں کہ دوستاں کوں ماحول ݙکھا ݙینا۔ سارا ہی بور سامݨے رشکہ کھڑے، خراب تھیا۔ اے بور دی سیٹنگ ہے۔ اتھاں او بور چلدا پئے، اوݙے کوئن چلدے کھڑن بجلی والے، موبائل لڳا پئے چارج تے۔ ہݨ مستری آندا پئے۔ اساں بس رشکے دی ہݨ بربادی کر کے ولے ویندے ہیں واپس گھر دو۔ تے بس۔ آکھے، اچھا وے ڈھولا، حوالے رب دے، ہݨ شہر تیݙے ولا کینا ولسوں۔ فائنلی دمان دا علاقہ ختم، اساں اپݨی ہݨ ٹپدے پئے ہیں نہر۔ اے پل۔ بھائی کیویں چس آندی پل تے؟ کیا میرا ہتھ کمبدے ودن، چس تاں اپݨی جاہ تے۔ اتھوں رکشہ ٹپاواں، مزہ تاں آویا۔ رشکے دے اڳے وسوں کیتی آندے ہیں۔ ہر اتھوں رمضی رکشہ ٹپیا نہ ٹپیا؟ بالکل ٹپیا۔ اے سری ڈرین ہے۔ اے اتوں نہر دا، نئیں دا پاݨی آندے، ایں اچ ویندے، بل سدھا ہیٹھ تے۔ اساں ہݨ ایں دا رستہ کیتی ویندے، پکڑی ویندے ایں دی اپݨا ہک پٹڑی ہے، اوں دے نال ویندے پئے، تھوڑی سی پئی ہوسی صفا۔ کتنا کلومیٹر دور پئے؟ تقریباً ہوسی 8، 10 کلومیٹر ہے، اتنا ہے نا؟ نہیں، نہیں، 5، 6 کلومیٹر۔ چلو، 5، 6 ہے۔